Alhamdulillah, khub tumi ja shafiq manganis rawlo misgar adum toelum manganira sun purata ni tokum jamat khana sehnu ba khub daltas jamat khana o tan riyati bila o daltas bukun khul rul sen tenil kuta khoshani mola meherbani bila har amul mi jamat ban bile ui mo daltas ore khub munazam tariqat e hurshon و خوشی مقام ملامی اگری خود میون کا بان کا گمدار رسول دین کی تصاون رحیم بلدادی سوریا بوتن می کو تو خوشی مر بلا دو لہذا می میرم جو شفیق کو تو منگنی منی می نے از وادی زندگی آغاز بنیاد ہوت می کو تو تو اتس اس رو مسگار می علوم دیمن می کو تو خود جمع خانہ سہن لبان اور جمع خانہ نے بوتن خوشیار منی می کھول ڈولا سہن دلتاس سین اور کھولو کو تو تو بہ وہ جروتی بین بہ رو شکار قربانیان گورن چوک ملتاک سیوان مشاز کی شونو برابر دو شے بیچا اور کھولے دلتاس قسم قدیم زمانہ گار بوکا کو ہے کھولے جاؤ یہ سم قدیم کلچر لحاظ تے تم خوشی منی می تو تے ویلا کہ مس گار ابو مارن سی تگڑے سی دور چوم کھولو کو سشان بیم مس گار مطلب ریشیا شاندل مارن ہیر کھولا دور چون تھامے سید آد دور چون کھولے تگڑے ہیر دور چون کھولا سید آد مس گار بود دلتا میدان اور بود خوبصورت دیش بیلا کھولے شان رکھو میں نور چوان ریشیا شان رکھو اپی سر ہوئے کون دورا کوالیت مشو بان بود دلتا سازین قوم بان ہو مسگری آوانا آد آد فرغولو مو تیلیت بود بود مارن Daltas Jamatkhanan bila putti Daltas Jamatkhanan bila sayar samsen mik dan bi gusay te yate da kol ko Jamatkhanan diulon da yate ke nan ma bare Jamatkhana besan branda ke ma bare yate nan خلایا با خل جمانا سه فرند بی خل کو کنن انسان جمانا لحال خل تو دو بان انسان مغیب لا تو جو بان انسان خلی تو فرند سایت اتک خوب هست دنی کلاس انسان ورنکیز وغیره کای بیک سایت اتک لانگر بلا بود تواس جمانا دیولون It's good to come over. The good Dalta Sivu and Kula. The Jamatkhana Takala the Mamanke. The Ru Jamatkhana Ruin. The Jamatkhana Bandar to Miani View below the Tamitan Blacker. Put it Daltas, the Shandla. Sure, what the time with the July Menabila? چلائی ہے اکیس بلا کل تو دلتس سی موسمان بلا چھو چھو موسمان
وسه کله مسگال روجا کافی دور شیوم وا کول زمین کا پمسنا مشاهده بیت هینا بیت بای هین نور شاه بای کول تر ده کافی جا یار دوستم ان کا پان کله وطن لو من من گیلت لو من لاہور لو من پنڈی لو بھی مصروفیات ان کا پان ان شاء اللہ نیکسٹ ٹائم بھی من کا وکا کا ملاقات میں می تے ولے گیڑ ٹوں وی بلو تے جاؤں کھانا انشاءاللہ بڈ سوری دا خدای رہے انتی میں کپلا دا چکرن میں میں دا ایتے اللہ ڈیٹیل کا ٹک مسگار بارا ٹک ڈیٹیل کا چکر ماچے مسگار ہے بس دا کول تو کمان بیسی بام وینٹے نیو تے ویڈ کون بیسی بام دا تیر کول تو ٹک مورن سایا مایا با انشاءاللہ نیکسٹ ٹائم دی میں منکے ماں بارا ہیں مس گھر ماں دھرم کھا جی روٹی بھی دو تین سال پہلے تھا تیڑے کے اتر کی روٹی بھی کھلت کی روٹی بھی جولائی 21-22 تاریخ لو کھلتا روٹی تو جو روٹی ٹیسٹ چیک چین بل چکن لاکھ مس گھر جو روٹی نہیں میں تم بھی بولو میں پھر بھی تم جو روٹی بھی ہے بٹی مزدار بھی ہے روٹی چلو ان شاء اللہ نیکسٹ ٹائم خدا رہے تم کے دا چھوٹو پکنک کا مپشر اٹھن اوکے اللہ حافظ بابا